مروچی سپتمبر ءِ 25 تاریخ انت۔ روچ یکشنبہ انت۔ اے وہدی بلوچستان ءِ سہب ءِ 7 انت۔ گوں بلوچستان افیئرز بلوچی نیوز بلیٹن سہب ءِ احوالاں من آں مہرل بلوچ۔ سہب وش بات۔ خیر و سلامتی پہ شمارا۔ بلوچستان ءِ احوال۔ زور بیگواہ کتگیں مردمانی جیڑہ ءِ چار و ٹپاس کنگ ءَ پاکستان ءِ ادارہ ءَ ہوار کنگ بہ بیت۔ نصراللہ بلوچ۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوشتگ کہ چہ وفاقی حکومت ءِ نیمگ ءَ جوڑ کتگیں ضلع کمیٹی ءِ 2010 ءَ جوڑ بوتگیں بیگواہیں مردمانی کمیشن ءِ سرا ایراد گرگ سکیں شریں گامگیجے۔ بیگواہیں مردمانی کمیشن ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوں جنیں آدماں داشتگیں سبکیں روشت ءِ باروا جست پرس کنگ سراہگ کرزیت۔ آئی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ برجاہیں بیگواہیں مردمانی مقدمہ ءُ اقوام متحدہ ءِ جوڑ کتگیں زور بیگواہیں مردمانی ورکنگ گروپ ءِ سلاہ ءُ سوجاں پاکستان ءِ حکومت ءَ دئیگ بہ بوت۔ آئی ءَ ہم وفاقی کابینہ ضلع کمیٹی ءَ گوں وت جم بہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ زور بیگواہ کتگیں مردمانی باروا کارکنیں کل ادارہانی اے سلاہ ءُ سوج ءِ سرا گامگیجے زورگ بہ بیت کہ زور بیگواہ کتگیں مردمانی جیڑہ ءِ چار ءُ ٹپاس ءَ پاکستان ءِ درستیں واکداریں ادارہاں ہوار کنگ بہ بیت۔ بیسیمگ ءَ لیویز ءَ گوستگیں روچ ءَ کشتگیں کسان سالیں شپانک ءِ کشندہ دزگیر کتگ انت۔ بیسیمگ ءَ گوستگیں روچ ءَ گاڑوکیں سنگ جتگ ءُ کشتگیں کسان سالیں شپانک ءِ کشندہ دزگیر کتگ انت۔ کشندہ ءَ اردلیں شپانک ءِ جون ءَ را سنگ پر داتگ ءُ چیر داتگ، بلے ہند ءِ مردماں در گیتکگ۔ کسان سالیں شپانک ءِ کشگ ءِ ہال ءِ شنگ بوگ ءَ پد ماں بلوچستان ءَ ءُ چاگردی رسانک ءِ پڑ ءَ اے کشگ ءَ سک ایر جتگ بوتگ ءُ کشندہانی زوت دزگیر کنگ ءِ لوٹ کنگ بوتگ، پمیشکا ضلع انتظامیہ ءَ زوت گامگیجے زرتگ ءُ کشندہ دزگیر کتگ انت۔ حب چوکی بھاوانی ءَ گاڑیانی ڈیک ورگ ءَ یک مردمے بیران بوتگ ءُ سئے ٹپی بوتگ۔ حب بھاوانی ءَ کسانیں گاڑی ءَ ٹرک ءِ ڈیک ورگ ءِ سوب ءَ گاڑی ءَ جامزیں یک مردمے بیران بوتگ ءُ دگہ سئے مردم ٹپی بوتگ۔ ٹپیگیں پہ علاج ءَ حب چوکی ءِ سول اسپتال ءَ برگ بوتگ انت۔ ڈیرہ بگٹی ءَ گیس ءِ پائپ ءَ تراکے بوتگ ءُ بن گپتگ۔ ڈیرہ بگٹی ءَ گیس ءِ مزنیں پائپ چہ تراک ءِ سوب ءَ تراکتگ ءُ بن گپتگ۔ ہچ پیمیں جانی تاوان ءِ ہال نیست انت۔ بلوچستان ءَ مردمانی بیگواہ کنگ یکشل ءَ برجاہ انت۔ ڈاکٹر جمیل بلوچ ءُ لالا فہیم بلوچ زوت یل دئیگ بہ بنت۔ این ڈی پی، نیشنل ڈیموکریٹ پارٹی ءِ بنجاہی ترجمان ءَ وتی بیان ءَ گوشتگ کہ پارٹی ءِ راہشون ڈاکٹر جمیل بلوچ چہ بارکھان ءَ 23 فروری 2022 ءَ نیم روچ ءِ 2 ءَ آوار جنگ بوتگ ءُ روچ ءِ مروچی بیگواہ انت۔ دومی روچ ءَ ڈاکٹر جمیل بلوچ ءِ دو سنگت آوار جنگ بوتگ۔ اے سنگت ماں بارکھان ءَ ردیں ڈومیسائل دگ ءِ ہلاپ ءَ سیاسی جہد کنگ ءَ انت۔ چیزے وہدے اے دوئیں سنگت یل کنگ بوتگ انت، بلے ڈاکٹر جمیل بلوچ انگہ یل کنگ نہ بوتگ۔ بیان ءَ گوشتگ بوتگ کہ ڈاکٹر جمیل بلوچ ءَ مروچی 7 ماہ کبل انت کہ بیگواہ انت۔ سیاسی جہدکارانی اے پیم ءَ آوار جنگ پاکستان ءِ دستور ءِ خلاف انسان ءِ حقانی لگتمالی انت۔ بیان ءَ گوشگ بوتگ کہ گوستگیں ماہ ءَ بلوچی زبان ءِ کتاب چاپ کنوک ادارہ علم و ادب چاپ ءِ کار لالا فہیم بلوچ ءِ آوار جنگ بوتگ۔ لالا فہیم بلوچ ءِ آوار جنوکانی سی سی ٹی وی فوٹیج ہست انت کہ آوار جنوکاں سرکاری ڈریس گورا انت۔ لالا فہیم بلوچ ءِ آوار جنگ ءِ مقدمہ نبشتہ کنگ بوتگ ءُ آئی ءِ کساں ءُ عزیزاں ماں عدالت ءَ پاکستان ءِ دستور ءِ رد ءَ آئی ءِ بازیابی ءِ واستہ جہد کنگ ءَ اَنت۔ باید اِنت بے دستور ءُ غیر اخلاقی ءِ رد یل کنگ بہ بنت ءُ ڈاکٹر جمیل بلوچ، لالا فہیم بلوچ ءِ ہوار درستیں بیگواہیں بلوچ بازیاب کنگ بہ بنت۔ اتنت احوال۔ پہ نوکتریں احوالاں مئے ویب سائٹ ءُ یوٹیوب چینل ءَ بچار ات۔ اے بلیٹن تکنیک شونکار اَنت عمر کریم بلوچ ءُ شونکار اَنت کمبر مالک بلوچ۔ منا گوں بلوچستان افیئرز ٹیم ءَ موکل بدیت۔ روچ وش بات۔